بسم الله الرحمٰن الرحيم اول منهنجو الله سڀ کان بهتر منهنجو مالڪ سائين آ. ٽي چورها چوريء تي چڙهيا. وڃي ڪو معنيٰ وڃي ڪو اٺ ڪڍئون. هڪڙي گهر مان اٺ ڪڍيئون، ٻئي گهر مان گڏهه ڪڍيئون. اچي نڪتا سفر ۾. هڪلندو ڪندو ماريندو ماريندو ته وري ٻئي چور چيو ٻئي کي، چي ته گڏهه کي ٻڌئون ٿا اٺي جي مٿئون، گڏهه ٿڪجي پوندو، ڀاڳ اچي ويندا. ڏينهن ٿي ويندو، پڪڙجي پونداسين. وري اوڏو نڪتا، گڏهه جي مٿئون معنيٰ ٻڌئون ان تي، اٺ تي گڏهه ٻڌئون. وري انهي کي معنيٰ ڇڪ ڇڪ ڪيون هاڻي اٺ ٿو ڏي ته گڏهه کي صلاح پيو ڏي، اٺ کي صلاح پيو ڏي ته هاڻي ڪيئن ڪم ٿئي، هنن مان ڪيئن جان ڇڏايون، هي وڏا ظالم آهن، اسان کي معنيٰ ڪٽيندا ماريندا ويندا، ڪو منزل تي وڃي ڇڏيندا. پوء گڏهه کي چيائين چي ماما تون هينگ نه ڪجانء. معنيٰ دانهن تون نه ڪجانء، باقي هنن کان مان توکي پاڻ ٿو ڇڏايان، چورن کان. ماهر کڻي، ماهر ڪلهن تي هو چورن جي مٿان، تو اٺ پويان پيو اچي ته چور اڳيان هئا. ماهر کڻي ڪلهي تي رکي ان ڇا ڪيو، اٺ کڻي ان کي معنيٰ ڪٽي، ڏاٺ جي هيٺئون ڏيئي. هيئن جو ٿورو مروٽو جو ڏني ته ان کي ڪٽي. ڪٽي ته اٺ اتي بيهي رهيو، چور معنيٰ وڃن پيا. هن جو نوڙي معنيٰ ڪلهي تي هو. هو پيا چون اٺ پويان اچي به ويو. آيو جو ته ڪو ڪلاڪ ڏيڍ هن کي سائين پنڌ ۾ لڳي ويو. ڪو معنيٰ منزل پٽي ويا. اٺ اهو رستو ڇڏي وري ٻيو اٿئي. چي هاڻي ڀلا ٻيو رستو ٿا وٺون. وري هي ساڳو رستو وٺنداسين ته وري هي چور وري اسان کي پڪڙيندا. سائين جڏهن گڏهه جو ٽيم ٿيو هينگڻ جڏهن هن معنيٰ هينگ جو شروع ڪيو ته چورن جو پويان جو هيئن جو نهاري ته اڙي اٺ ڪونهي. پا وٺي ٿا ڀڄن اٺ جي پويان. جنهن چوڪڙي ۾ معنيٰ گڏهه هينگ ڪيو آهي، اتي آيو ته وري چيائين هتي پيشاب ڪيو اٺ، هتي معنيٰ کاڌي پيتي. وري اٺ معنيٰ اهو رهتو ڇڏي وري سائين ٻيو اٿئين. ٽيون واڪر پنهنجو ائين معنيٰ قصي کي معنيٰ ٿورو کوٽاڻو. آخر سائين ملن به آذان ڏنو. ڏينهن ٿيڻ وارو ته چور به هٿ ڪڍيا آهن اٺن مان. چي هاڻي هٿ ڪڍيو متان ڀاڳي اچي وڃن. هر ڪو وڃي، اٺ الائي ڪٿي ٿو وڃي، معنيٰ ڏينهن هينئر ٿيڻ وارو آ. معنيٰ نه پڪڙجي پيائون. پوء هر ڪو ويو ڇڙي پڙي ٿي، اٺ ٿيو روانو. ته وري به گڏهه جو گڏهه وارو ٻئي وري هن هينگ ڪيو، وري اٺ سمجهايس، چي ماما ائين نه ڪر، هينگ نه ڪر، هينگ ڪندين. ۽ وري اسان معنيٰ مصيبت ۾ پئجي وينداسين. وري اچي پڪڙيندا، وري معنيٰ پوء وري ساٽو اهڙو ڏيندئي جو تون پاڻ پاڻ ياد ڪندين. هي ته واقعي مامي جو ڳالهه صحيح آ. ائين ڪندي ڪندي سائين آخر ڏينهن تي هن اٺ کي اچي ويو ڪاوڙ. هڪڙو ڊراڳ ڏٺئين، پڙاڪ ڏٺئين، جيئن اهڙو پڙاڪ آ، ڏٺئين ته ان ۾ پاڻ کي وڃي هنيائين. هنيائين ته گڏهه کي ٿورو معنيٰ ڌڪ لڳي اچي ماما ماري ڇڏي اٿئي. چي ماما ڇا ڪيان، تون منهنجي مٿئون چڙهيل آهين، پٺي منهنجو سڪي ويو، گرم ٿي ويو. سڄي رات ڀڳاسين، هي پٺاڻو اسان جو معنيٰ گرم ٿي ويو. هن کي اچي ٿي مروٽو ڏني، مروڙو جو ڏني ته معنيٰ ڪنڌ معنيٰ ڀڄي پيس، گڏهه مري پيو. هن کي کنيائين وري به. کنئي هڪڙو وڃي ڏٺئين سن سوان جڳهه ڇٻر ٻٻر ڏٺئين اتي هن کي وڃي لاٿئين. تاري ٻاري ٿورو کائون هي هو معنيٰ وڻ ڌڻ آهن پوء وري اڳتي ٿورو هلائون ٿورو وري ائين ڪندي ڪندي سائين اٺ سائين هاڻي اڪيلو هو گڏهه سائين مري ويو. گڏهه جو مري ويو. اٺ ٿيو هاڻي اڪيلو هاڻي کائيندو پيئندو ٿو وڃي جهنگ ۾. ڪو وڻ هتو چڪائين، ڪو هتائين، ڪجهه هتائين، هڪڙو سائين باغ ڪو اچي ويس هٿ. باغ ۾ هر شيء ته هو، پر پاڻيء جو سهارو ڪونه هو اٺ کي. اٺ کي پاڻيء جو سهارو ڪونه هو. هنن کي معنيٰ مهينو ڏيڍ لڳي ويو اٺ کي ان باغ ۾. رات ڏينهن معنيٰ اتي پيو رهي. وري ٻئي ڏينهن جو اٺ جو نڪتو ته مالڪ جو آيو لڙي، هي منهنجا وڻ کاڌا پيا آهن. هيڏي هيڏي نوڙو سوڙو هنئي وري باغ جي اندر لٿو. هتي معنيٰ کائي پي هتي به ويهي رات ڏينهن. رات ڏينهن هتي جو ويهي پيو ته وري هن معنيٰ پير کنياس. وڃي ڏسانس ڀلا. هوٽ رهيو رهيو الائي ڪٿي وڃي پڳو. ٻي بادشاهي ۾ وڃي نڪتو. ٻڌيندو؟ او هي به موٽي آيو اتان. چي هاڻي ويو ته الائي ڪاڏي هاڻي ڪاڏي وڃي هن کي ڳوليون. آيو هيڏانهن جيئن هي ٿي وڃي پيو معنيٰ ڪنڊي ڪرڙي کائيندو پيو وڃي. چڪ هوڏو چڪ هوڏو چڪ هوڏو جيئن معنيٰ ٻڪري چرندا ها ائين معنيٰ اٺ معنيٰ ائين معنيٰ رلندو پلندو پيو وڃي پاڻي معنيٰ جاچ تي پيو وڃي پاڻي پيئان مان پاڻي جو سهارو ڪونه هوس هيئن وڃي وري هڪڙو يار ملي ويس يار جو وڃي جو ملي ويس ته يار وري ڪهڙو ملي خبر اٿئي گدڙ گدڙ جو ملي ويس ته چڙي ماما ڙي ماما ڪاڏي؟ چي يار ماما مونکي الله سڀ ڪجهه ڏنو مان رولائڻ ۾ پئجي ويس مونکي پاڻيء جو مونکي پاڻيء جو طلب آ مان پاڻي مان پاڻي پيئندس پاڻي مون کان نٿو لڀي ٻه ٽي مهينا ٿي ويا آهن معنيٰ مان پاڻي نه ڏٺم. اونهارو ڏاڍو آهي. پاڻي ڪونهي مان مري ويندس. مون کي هلي پاڻي مون کي هلي پيار. چي وڙهي بابا پاڻي گنج مولا جو هل. پر منهنجو هڪڙو شرط. ڪهڙو؟ چئي پوئين ران مان هڪڙو معنيٰ چڪ ڀري ڪڍيندوسين. چڪ هڻندوسين پر هڪڙو ران مان وات مان پنهنجو ڀري ڪڍيندس. گوت مان. چي ماما تنهنجو ٿيو آ مون کي هلي تون پاڻي هلي مون کي ڏسا. مان پاڻي پيئندس. ٻڌيندو؟ هن کي سائين وري هيڏو هن ڪري ائين ڦيرائي ڦيرائي اهو پاڻي جي. چي ماما تون پاڻي پي ته ڀلا مان هيڏو اچان ٿو هن ٿورو هيڏو ٿورو مون کي ڪم آ ڀلا مان هيڏو ڀلا ٿي ويو بابو اچان ٿو مان منهنجو امانت آ مون کي اهو پنهنجو تون ڏجانء. هاڻي ٺڳي وري اٺ سان وڃي هڪڙو گدڙ هيڏو هن ويو وڃي شينهن کي وڃي چيائين. چيائين يار ماما شينهن. هڪڙو شڪار تاڙي آيس، پر ٿورو اسان مان غلطي ٿي ويو گهڻو. چيائين ڪيئن؟ ڪهڙو وري غلطي ڪئي اٿئي؟ ٻڌاء ته سهي. چيائين مان پنهنجي زبان سان معنيٰ ڀلجي پيس، مان چي پويان هڪڙو ران مان چڪ هڻم ته سائين. ٻڌيندو؟ مان جو مان ٻولي ڪيان ته زبان جو اٺ جو زبان جو مان ٻولي ڪيان ته پوء معنيٰ پوء ملٽ ڪري ها پوء کائون ها اٺ هن کي ماري پوء کائون ها ٻئي ڄڻا پر هاڻي ران جو منهنجو ٻولي ٿيل آ هاڻي ران هاڻي وات منهنجو آهي هيتڙو مان ڇا پٽيندس ته هڪڙو ٻوٽي ايندو هٿ بس. چيائين ڪٿي آ؟ چيائين فلاڻي ڍنڍ تي آ. ويندو ڪونه. پنهنجو وعدو اٺ پورو ڪندو. پوء اسان کي معنيٰ چئو چڪ ڏيندو. پوء تون وڃي چئجانس ته بابا منهنجو ٻولي ٿيل آ زبان تي. مان چڪ هڻندس زبان تي هڻندس. چيائين ها. چيائين تون گدڙ مان شينهن مون کي ڪير ڪٿي ڏيندو؟ چيائين تون جيئن چئجانس ائين. ملڪ جو ڦير ٿي ويو. منهنجو زبان مان هوس، وري اٺ کي تون ائين چئجانء. مان هوس، شينهن هوس، مان گدڙ ڪٿي هوس. منهنجو ٻولي ٿيل هو هن تي زبان تي، مان زبان کي چڪ هڻندس. يا آيو وڃي ڪٿي چي اهو ئي ويٺو ٿي. هن به پاڻي پي سڀ ڍؤ ڪري ويهي رهيو آ. چي هاڻي اچي نڀاڳو ته ڏيانس چڪ. يڪو گئون ٿي ويو. الائي ڪاڏي ويو. وري هن کي آيو شينهن جو آيو اٺ کي اچي سلام ورائين. سلام عليڪم. وعليڪم السلام. چي بابو ادا ويٺو آهين؟ يار ها ويٺو آهيان. ڪنهن جي انتظار ۾؟ فلاڻي گدڙ جي انتظار ۾. گدڙ آيو آهي مطلب آيو ڪونه. پر ڇا شاباش آ ويچاري کي، مونکي پاڻي جو من ڏسين. هن جو منهنجي هاڻي ٻولي ٿيل آ، مون چي مان توکي چڪ ڏيندس پوئين هڙان مان. اچي پنهنجو چڪ هڪڙو هڻي، مان ويندس اڳتي. هاڻي ان جي ڪري ويٺو آهيان، آيو هن مهل هاڻي ڪونه نڀاڳو، مون کي ٻه ٽي ڪلاڪ ٿي ويا آهن هتي ويٺي. چي ادا اهو ته مان آهيان، اهو ته مان آهيان، توکي پاڻي توکي ڏسي ويس. چي دادا اهو گدڙ آ، تون شينهن آهين، شينهن ۽ گدڙ ۾ فرق ڪونهي. تون چئين ته مان آهيان، تون ڪٿي آهين؟ ۽ منهنجو معنيٰ ٻولي ٿيل ٿي زبان تي. چريو آهين ڇا؟ ڪجهه هو ڪجهه هي، معنيٰ اچي پاڻ ۾ اٽڪا، اٺ ۽ شينهن پاڻ ۾. چيائين ها. اٺ جي هاڻي رکل آ، هنن ڪيو ٺڳي، پر هاڻي منهنجو مالڪ آهي، پاڻ سڻائي ڪندو. هي هاڻي گدائي ٿا ڪرن، هي شينهن هو گدڙ، ۽ گدڙ ۽ شينهن ۾ فرق ڪونهي. چي ادا اچ ڀلا، پر هاڻي منهنجو ڀاڳ مون سان، تون اچ ڀلا. پر ڪسي کي ڀلا کوٽاڻو. اٺ چيس، آيو چيائين واهه ويهه، آيو ويٺو، هن ٿي وات پٽيو اٺ. اٺ جو وات جو پٽيو ته هو ٿي زبان اندر لاهيندو پيو وڃي. هي تيئن اندر زور ڏئي ته چيائين زبان کي وڃي پڪڙيانس. هو جيئن معنيٰ اندر تي معنيٰ زبان کي لاهيندو پيو وڃي، اندر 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 لاهيندو، هي به چڱو معنيٰ اندر گهڙي ويو شينهن. چي ماما اڃا وات پٽ. چي ماما هاڻي منهنجو ته وات پٽل، هاڻي تون ڪرين. شينهن چيو هاڻي ڏاٺ جي هيٺئون اچي ته اٺ چيو ڏاٺ جي هيٺئون اچي ته هن کي منهنجن جو خبرون پوء پوندا. جڏهن وڏي نيش تي پڄي ته ڪيئن منهنجي زبان ۾ چڪ ٿو هڻي. هاڻي چيو ٺيڪ آ. ڪجهه ڪجهه اٺ کي خبر هاڻي پئجي هاڻي ڏاٺ جي هيٺئون آهي. وٺي ٿو ڏئي ته ائين ڀيڪڙ ته ائين بس نيش چڙهي پياس. اتي ئي معنيٰ شينهن کي ماري ڇڏي اندر ائين چڪن سان. ڏاٺ جو ڀيڪڙ جو ڏنئي ائين مٿو ڦاٽي پيس. هيئن ڪري ائين ڇنڊ ڪڍي ائين اڇلائي ڇڏي. ڪيئن گدا ائين ٿا ڪيو. پوء وري آيو گدڙ جهڙي ماما. گدڙ پوء آيس. چيائين، ها ماما موچو. تون وري ڪٿئون آئين اچي وٺي پويان ٿو ڀڄيس. چي تون مون کي مارڻ پيو چاهين؟ هان؟ تون مون کي مارڻ پيو چاهين؟ معنيٰ اهو معنيٰ توهان سان چڱائي ناهي ڪرڻو، توهان سان ياري معنيٰ ناهي رکڻو. تو مون کي پاڻي ڏسيو، مان توهان جو انتظار پيو ڪيم. ڄاڻ اچي ٿو، تون وري هن کي موڪلين منهنجي مارڻ لاء ته هن کي معنيٰ ماري ڀلا شينهن ماريس ته پوء ڀلا ويهي کائونس. تنهنجو ٻولي ڇا ٿيل هو؟ مان توهان جي زبان تي هلان ٿو باقي موچو ٿو هو الله، مون کي ته الله بچايو هاڻي هي پاڻ منهن پيو ٿي هڻي. چيائين هاڻي ڪونه ڏيندوسين چڪر. اٺ به روانو ٿيو، وري ٿي سورن ۾، وري اڳتي منزل ڇڪيائين، ان کي به ماريائين شينهن کي. شينهن کي وري کائيندو پيئندو پيو وڃي، وري هڪڙو ٻيو گدڙ وري ملي ويس واٽ جي، وڙي ماما، ماما هتي ڇا آهي؟ هتي جيڪو هتي جيڪي درياء کان هن پار هل ته ڪمنديون اهي سائين مانجهاندڙيون وري سائين اهي الائي الائي ڇا آهن. وري کي انهي کي معنيٰ اچي چيائين اچي گوگي چيائين اڙي ماما توهان گدائي ٿا ڪيو هيئن ٿا ڪيو معنيٰ هيڏي هوڏي ٿا ڪيو وري ٻئي هن کي معنيٰ ڏيئي تون کائيندو هڪڙو گرڙي وري ڀاڳائي ايندي ته وري اسان کي اچي ماريندا. چي نه ماما لا تو کاء پي ڍؤ ڪر عيش ڪر صفا ڍؤ ڪندين پوء اتان نڪرنداسين ٻئي ڄڻا پر. مون کي تون کڻجانء درياهه کان، مان نه ٿو تري سگهان. سائين هن جو چوڻ وتي کڻي اچين ڪٿي اچين اهو گدڙ اڳتي سائين اٺ پويان هلان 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 چي ماما ڏس هوڏي ڏس ڪيڏا ڏس بالا آهن ڪمند آ هوڏانهن مانجهاندڙي آ ٻيا وڻ ٽڻ گاهه ٿا جام آ اتي هلون ٿا چي ها چي ها ٿا هي ويو وڃي هڪڙو گهيڙ ڏٺئي ان گهيڙ مان وڃي لٿا چي ماما ويهه هن کي کنيائين ويهان هن پار سڌو وڃي ڪمند ۾ وڃي وڃي لاٿائين. چي ماما هاڻي لهه رات جو ٽيم هو. هي گدڙ هو ايترو کاڌئين هڪڙو ٻه گهري ته هن جو پيٽ ڀرجي ويو. هاڻي اٺ هيڏو سارو اٺ آ جڏهن ڍؤ ڪري ان کي ته کائڻ ۾ ٽيم لڳندو. آيو هن کي معنيٰ چي ماما اچ هلون. چي اڙي ماما توکي مان ڇا چيم کان پيان ڍؤ ته ڪيان اڃا ڍؤ ڪٿي ڪيم. تنهن آخر معنيٰ ڪوڪ ڪئي دانهن ڪئي گدڙ او او ڪيائين ته اها ڀاڳي ڪمند کائي ڇڏي نڀاڳي گدڙ هلي ته بس هلي هن کي ٿا مارين. چي ها چي ها هن کي وڃي سائين آيا هن ڪنڊ تي ڪڏيري آيل اٺ پيو ٿو چري ٻڌيو گدڙ ڪونهي هي ته اٺ پيو ان کي اٺ کي ڏاڍو سٽي ڪٽي هن کي موڪليائون رستو ٿي ڏياري ڇڏيائون سائين ڀاڳيا ويا نه پنهنجي ڳوٺ آيو موٽي هاڻي گدڙ چيو ڪونهي ري مامو وڃي پيو ته اٺ چي. هن جو کڻي جو ويو ته وري سائين هن چيو ماما مون کي کڻيو هلندين؟ چيائين اچ ماما. آيو ته ڪنهن ڪم جا ڪونه پر اچ. چيائين هاڻي هن کي چاڙهين ته پوء هن کي ڏسان. اچي ٿو واهه هن کي درياهه ۾ وڃي لاٿين ڏاڍو اچي هن کي سائين ٽوٻارو ڏنائين. درياهه ۾ باقاعدي هڪڙو ٽوارو ٻيو ٽوارو هيئن چي ڇنڊ ڪري لڙي هيئن روانو ٿيو. اٺ ٿيو روانو.